Assalamu alaikum. Bonjour mes élèves de troisième année. Aujourd'hui, on va corriger l'exercice numéro 1 d'examen régional de 2009 d'une autre région. Comme exemple 3. Voici l'exercice en arabe. Et pour la traduction en français, la première question, résolution de l'équation 2x plus 3 est égal à 3 facteurs de x sur 3 moins 1. Pour résoudre cette équation, la première chose, il faut supprimer les parenthèses. Pour ça, il faut faire le développement. On va faire 3 fois x sur 3 moins 3 fois 1. لكي نحل هذه المعادلة أولا يجب التخلص من هذه الأقواس. لكي نتخلص من هذه الأقواس خصنا نديرو عملية النشر، يعني غادي نضربو 3 في x على 3 ونضربو 3 في 1. دونك 3 في x على 3 ناقص 3 في 1. Donc 2x plus 3 est égal à 3 fois x sur 3 moins 3 fois 1. هنا درنا عملية النشر. 2x زائد 3 تساوي 3 في x على 3 ناقص 3 في 1، لأننا نعلم إذا كان لدينا k عامل ل a ناقص b إذا تساوي k في a ناقص k في b. ثم نحسب أو نبسط. Donc 2x plus 3 est égal à x moins 3, car 3 fois x sur 3 est égal à x, et 3 fois 1 est égal à 3. هنا قمنا بالحساب فقط. 3 في x على 3 تساوي x، لأن غادي نختزلو 3 مع 3 لأن لدينا عملية ضرب. 3 في x على 3 وتبقى يبقى لدينا العدد x ناقص 3 في 1 كتساوي لنا 3. ثم نقوم بوضع الأعداد التي فيها العدد x على جانب والأعداد المعلومة من الجانب الآخر. Donc 2x moins x est égal à moins 3 moins 3. هنا لا ننسى أن نغير إشارة الأعداد إذا غيرنا مكانها. مثلا x كانت على اليمين من جبناها على اليسار ولات لنا ناقص x. 3 كانت زائد 3 على اليسار من جبناها على اليمين ولات لنا ناقص 3. ونحسب أيضا 2x ناقص x هي 1x أو 2x ناقص 1x. هاد الإكس هي نورمالمون 1x غير ما كنكتبوهاش. دونك 2x moins 1x est égal à x أو est égal à 1x est égal moins 3 moins 3. Donc moins 3 moins 3 est égal à moins 6. Alors x est égal à moins 6. هنا ملي كيكون عندي ناقص ناقص كتبقى ناقص وكنجمعو العددين. ناقص 3 ناقص 3 كنحتفظ بالإشارة ناقص وكندير 3 زائد 3 وتعطينا 6. دونك x تساوي ناقص 6. ونقول أن ناقص 6 هي حل لهذه المعادلة. On dit que moins 6 est la solution de cette équation. La deuxième question, résolution de l'inéquation 3x plus 1 sur 2 inférieur ou égal à 2x moins 1 sur 3. Ici, pour résoudre cette inéquation, il faut rendre au même dénominateur les deux nombres 3x plus 1 sur 2 et 2x moins 1 sur 3. Le dénominateur commun, c'est 6. On va multiplier 2 par 3 et 3x plus 1 par 3. On multiplie 3 par 2 et 2x moins 1 aussi par 2. Et on va trouver 9x plus 3 sur 6 inférieur ou égal à 4x moins 2 le tout sur 6. هنا لكي نحل هذه المتراجحة خاصنا ضروري نوحدو المقامات. هذه الطريقة
سهلة. كنوحدو المقامات. دونك 2 المقام الموحد هو 6. 2 غادي نضربوها في 3 و3 نضربوها في 2. إلا ضربنا المقام ضروري خاصنا نضربو البسط في نفس العدد. دونك غادي نضربو 2 في 3 ونضربو 3 إكس زائد 1 أيضا في 3. نضرب 3 في 2 إذا نضرب أيضا 2 إكس ناقص 1 في 2 ونحصل على 9 إكس زائد 3 الكل على 6 أصغر من أو يساوي 4 إكس ناقص 2 الكل على 6. لماذا؟ لأن 3 إكس في 3 تساوي 9 إكس و1 في 3 تساوي 3. 2 قلنا في المقام ستصبح 2 في 3 6. ونفس الشيء 2 إكس ناقص 1 غادي نضربو 3 اللي في المقام في 2 وأيضا 2 إكس في 2 تعطينا 4 إكس وناقص 1 في 2 تعطينا ناقص 2. ثم بعدها نقوم بإزالة العدد 6. كيف؟ لأننا سنضرب طرفي هذه المتراجحة في 6. باش كيتحيد لنا هذاك المقام خاصني نضرب طرفي المتراجحة في 6. On va multiplier 9x plus 3 le tout sur 6 fois 6 et 4x moins 2 le tout sur 6 fois 6. On va trouver 9x plus 3 inférieur ou égal à 4x moins 2. Et après, on va faire les nombres qui a un x d'un côté et les nombres connus de l'autre côté. Donc, 9x moins 4x inférieur ou égal à moins 2 moins 3. هنا قمنا بإزالة المقام. قلنا ضربنا العددين أو طرفين متراجحة في 6 وحصلنا على 9x زائد 3 أصغر من أو تساوي 4x ناقص 2. ولا ننسى أن نضع الأعداد الموجودة فيها العدد x على اليسار أو من طرف والأعداد المعلومة اللي ما فيهاش x من الطرف الآخر. وما ننساوش نغيروا الإشارة أيضا. 4x عندي على اليمين زائد 4x نرجعوها على اليسار تولي لنا ناقص 4x ناقص 4x وعندي بلس 3 على اليسار ترجع لنا على اليمين موان 3. وهنا كنحسبو 9x ناقص 4x كتساوي لنا 5x وناقص 2 ناقص 3 غادي تعطينا ناقص 5. كما قلت ملي كتكون ناقص ناقص كتبقى ناقص وكنجمع العددين 2 و 3. Alors 5x inférieur ou égal à moins 5. On a dit que 5x inférieur ou égal à moins 5. Pour trouver x, il faut diviser les deux membres de l'inéquation par 5. On va trouver 5x sur 5 inférieur ou égal à moins 5 sur 5. هنا ما كنغيروش الرمز. لدينا أصغر من أو تساوي كتبقى أصغر من أو تساوي لأننا قسمنا على واحد لو نومبر 5 اللي هو ان نومبر بوزيتيف عدد موجب ما كنقلبوش الرمز. لو كان قسمنا على ان نومبر نيجاتيف هذاك الرمز أصغر من أو يساوي خاصو يرجع لنا أكبر من أو يساوي. Donc 5x sur 5 est égal à x et moins 5 sur 5 est égal à moins 1 لأن 5 مع 5 كتمشي كتبقى لنا x و 5 مع 5 كتمشي تبقى لنا ناقص 1. On dit que tous les nombres inférieurs ou égaux à moins 1 sont solutions de cette inéquation. لقينا x inférieur أصغر من أو تساوي ناقص 1 دونك غادي نقولوا جميع الأعداد الأصغر من أو تساوي ناقص 1 هي حلول لهذه المتراجحة. لو كان لقينا x أكبر من ناقص 1 غادي نقولوا جميع الأعداد الأكبر من أو تساوي ناقص 1 هي حلول لهذه المتراجحة. دونك باللغة الفرنسية x inférieur ou égal à moins 1, on dit que tous les nombres inférieurs ou égaux à moins 1 sont solutions de cette inéquation. وباللغة العربية نقول جميع الأعداد الأصغر من أو تساوي ناقص 1 هي حلول لهذه المتراجحة.
لو كانت x inférieure strictement à moins 1, on dit tous les nombres inférieurs strictement à moins 1 sont solution de cette inéquation. لو كانت أصغر من أو تساوي ما كايناش وكاينة أصغر قطعا، نقول جميع الأعداد الأصغر قطعا من ناقص 1 هي حلول لهذه المتراجعة. La question 3. Le périmètre d'un rectangle est 24 cm. Si on double sa largeur, ça augmente son périmètre de 6 cm. C'est un problème. لدينا هنا le périmètre هو المحيط، محيط مستطيل. le périmètre d'un rectangle هو مستطيل، محيط مستطيل يساوي 24 سنتيمتر. إذا ضاعفنا عرضه، العرض لا largeur هو العرض، دونك لو بيريمتر غادي يزيد ب6 سنتيمتر. ça augmente son périmètre de 6 cm. لو بيريمتر كان 24 غادي يولي لنا 30، غادي نزيدو له 6 إلى دوبلينا لا largeur نتاع هاد لو rectangle. هذا هو الشرح باللغة العربية. La question montrait que si x et y sont respectivement la largeur et la longueur du rectangle، يعني يبين أنه إذا كان x و y هما على التوالي عرض وطول هذا المستطيل، العرض هو la largeur، la longueur قلنا هو الطول، rectangle هو المستطيل. alors إذن الزوج x y سيكون حل لهذه النظمة التي هي x زائد y تساوي 12، 2x زائد y تساوي 15. soit x est la largeur et y la longueur d'un rectangle. هذه في لي دوني، واخا هكاك غادي نكتبها ماشي مشكل. soit x est la largeur et y la longueur d'un rectangle. اعتبرنا باللي x هو عرض المستطيل و y هو طول هذا المستطيل. هادو حطوها لنا في المعطيات ومع ذلك كتبتها للتوضيح. من ضمن المعطيات أيضا لدينا le périmètre de ce rectangle est égal à 24. نعلم أن محيط هذا المستطيل يساوي 24، ونعلم أن المحيط بصفة عامة ديال المستطيل يساوي الطول زائد العرض الكل في 2. هنا كتبت P اللي هو المحيط كيساوي 2 في بين قوسين العرض زائد الطول، لأن x هو العرض و y هو الطول. On sait que le périmètre d'un rectangle est égal à 2 fois, entre parenthèses, la longueur plus la largeur, ou bien la largeur plus la longueur, puisque x est la largeur de ce rectangle et y est la longueur de ce rectangle. Donc, P, le périmètre, est égal à 2 facteurs de x plus y. On sait que P est égal à 24. هنا كنعرفوا بأن P le périmètre كيساوي لنا 24. غادي نعوض P ب 24. Donc 24 est égal à 2 fois x plus y, ou bien facteur de x plus y. Pour trouver x plus y, il faut diviser les deux membres de l'équation par 2. هنا كنبحثوا على المعادلة الأولى الموجودة في النظمة اللي هي x زائد y تساوي 12. باش نبحث عليها خاصني نبحث على x زائد y. باش نوجد هنا x زائد y خاصني نقسم الطرفين ديال المعادلة على 2. دونك 24 على 2 تساوي 2 فاكتور دو عامل ل x زائد y لو تو سور 2. دونك 24 على 2 كتساوي 2 فاكتور دو x بلس y الكل على 2. كتمشي ل 2 مع ال 2 و 24 نقسموها على 2 وتعطينا 12 تساوي x زائد y أو
x زائد y تساوي 12. Pour trouver x plus y, il faut diviser les deux membres de l'équation par 2. Donc, on va trouver 24 sur 2 est égal à 2 facteurs de x plus y, le tout sur 2. Et après, on va simplifier. 24 sur 2 est égal à 12. Et 2 facteurs de x plus y sur 2, on simplifie par 2. Il reste x plus y. Alors, x plus y est égal à 12. On a trouvé la première équation, c'est x plus y est égal à 12. On a l'autre donnée. Si on double la largeur, ça augmente son périmètre de 6 cm. هنا قالوا لنا إلا دوبلينا la largeur, ça veut dire la largeur اللي هو x إلا ضربناه في زوج غادي لو périmètre يتزاد عليه 6 سنتيمتر، كيتزاد ب 6 سنتيمتر. بور سولا كتبنا نفس القاعدة ولكن غيرنا هاد لي دوني اللي عطاونا بهاد الأعداد اللي قالوا لنا بي بلس 6 اللي هو لو بيريمتر بلس 6 est égal نفس القاعدة لو بيريمتر هو نفسه بي بلس 6 غير غادي يتزاد له 6 ولا لارجور اللي هو اكس تضرب لنا في 2. دونك 2 فاكتور دو 2x plus y est égal à p plus 6. هنا la largeur ضربناه في 2. On double la largeur. Ça veut dire x ضربناها في 2. ودونك 2 أنا كنعرف القاعدة اللي هي 2 في العرض زائد طول يساوي لنا لو périmètre. Le périmètre هنا أصبح لنا هو P plus 6. Puisque P est égal à 24, donc on remplace P par 24. Donc 2 facteurs de 2x plus y est égal à 30. Pour trouver 2x plus y, هنا كنبحثوا على المعادلة الثانية في النظمة في السيستم اللي عطاوه لنا في الأول. دونك غادي نبحث على 2x plus y est égal à 15. هنا باش نوجد 2x plus y خاصني نقسم طرفي المعادلة على 2. دونك 2 facteur de 2x plus y le tout sur 2 est égal à 30 sur 2. Pour cela 2x plus y est égal à 15. هنا 2 عامل ل 2 x زائد y إلا قسمناها كلها على 2 غادي تمشي 2 مع 2 وتبقى لنا 2 x زائد y و30 إلا قسمناها على 2 تعطينا 15. دونك لقينا المعادلتين بجوج x plus y est égal à 12 et 2x plus y est égal à 15. Donc on va dire que le couple x-y est solution du système x plus y est égal à 12 2x plus y est égal à 15. هنا ما معناها؟ معناها الزوج x y اللي عندي في هاد المعادلتين هما اللي غادي يكون حل للنظمة اللي عطاوها لنا في البداية اللي هذيك x و y غادي يمثلوا لنا la largeur et la longueur d'un rectangle. Alors, le couple x-y est solution du système suivant. X plus y est égal à 12, 2x plus y est égal à 15. La dernière question, résolution du système 1. Il faut résoudre ce système. On a x plus y est égal à 12, 2x plus y est égal à 15. Pour résoudre ce système, maintenant, il faut choisir une méthode, la méthode de substitution ou bien la méthode de combinaison linéaire. باش نحلو واحد لو سيستم دائما كنختار إحدى الطريقتين أو الطرق اللي وريناكم. دونك إما طريقة التأليف الخطية أو لا طريقة التعويض. هنا أنا فضلت طريقة التأليف الخطية. غادي نضرب المعادلة الثانية في ناقص 1. علاش؟ لأن عندي y في السطر الأول في المعادلة الأولى وعندي y في المعادلة الثانية. باش يعطينا عددان متقابلان دو نومبر أوبوزي خاصني نضرب وحدة فيهم في موانزة. أنا اختاريت المعادلة الثانية غادي نضربها في موانزة باش نحصل على y في المعادلة الأولى وناقص y في المعادلة الثانية. باش من نجمع المعادلتين بجوج غادي تمشي لي زائد y
مع ناقص إيكغيك ويبقى لنا واحد المجهول غير واحد اللي هو إكس، ما يبقاولناش جوج ديال المجاهيل. On va voir. On a x plus y est égal à 12, moins 2x, moins y est égal à moins 15. هنا كلشي ضربناه في ناقص واحد وحصلنا على ناقص 2 x ناقص 2 y تساوي ناقص 15. Maintenant, on va faire l'addition des deux équations. On va dire additionner membre à membre les deux équations. نقدروا نسميو هاد المعادلتين مثلا 3 و 4 ونقدروا نقولوا فقط نجمع المعادلتين طرف بطرف. On va trouver x plus y moins 2x moins y est égal à 12 moins 15. من غنجي نجمع المعادلتين طرف بطرف يعني الطرف اللي ايسر زائد الطرف الايسر كيساوي لنا الطرف الموجود على اليمين زائد الطرف الموجود على اليمين، وسنحصل على x زائد y ناقص 2 x ناقص y تساوي 12 ناقص 15. On a dit additionner membre à membre les deux équations. Ça veut dire نجمع المعادلتين طرف بطرف. كما قلت نحصل على x زائد y ناقص 2 x ناقص y تساوي 12 ناقص 15 ثم نحسب y ناقص y هما عددان متقابلان. On a deux nombres opposés. x ça veut dire que y moins y غادي تساوي لنا صفر وتبقى لنا x ناقص 2 x أو 1 x ناقص 2 x تساوي ناقص 1 x أو ناقص x. 1 ناقص 2 كنعرفو ملي كيكون عندي المجموع ديال العددان واحد موجب وواحد سالب كنحتفظو بالإشارة ديال العدد الكبير. عندي هنايا واحد وعندي ناقص 2 دونك الإشارة غادي تكون موا لأن 2 كبيرة على واحد نحط موا وندير الفرق ما بين العددين. 2 ناقص 1 تساوي 1 دونك ناقص 1 x دائما تساوي ناقص 3. نفس الشيء نحتفظ بالإشارة ديال العدد الكبير. هنا العدد الكبير هو 15 دونك الإشارة ديالو موا نحط موا وندير لا ديفيرونس بين العددين نديرو الفرق. 15 ناقص 12 تساوي 3 دونك حصلنا على ناقص x تساوي ناقص 3. باش نحيدو ناقص أمام x خصني نضرب طرفين المعادلة في ناقص 1 أو لا نقسمو طرفي المعادلة على ناقص 1. Donc, on multiplie par moins 1 les deux membres de l'équation ou bien on divise les deux membres de l'équation par moins 1 pour trouver le nombre x. Alors, x est égal à 3. Pour calculer y, on a le même système. X plus y est égal à 12. 2x plus y est égal à 15. هنا باش نحصل على ال y خاصنا le nombre x يتحيد. باش يتحيد لنا le nombre x خاصني نبحث على deux nombres opposés عددان متقابلان. أنا عندي في المعادلة الثانية 2 x دونك المعادلة الأولى خاص يكون عندي فيها ناقص 2 x. باش من نجمع المعادلتين تمشي لنا ناقص 2 x مع 2 x وتبقى لنا فقط المجهول اللي هو y. On va multiplier la première équation par moins 2. غادي نضربوا المعادلة الأولى في ناقص 2 باش نحصل على ناقص 2 x ناقص 2 y تساوي ناقص 24 والمعادلة الثانية تبقى كما هي. On a trouvé moins 2x moins 2y est égal à moins 24. Et la deuxième équation reste 2x plus y est égal à 15. Et on va dire additionner membre à membre les deux équations. هنا غادي نجمعوا هاد المعادلتين كما قلت باش نحصلوا على مجهول واحد. حصلنا على moins 2x moins 2y plus 2x plus y. كنجمعوا الطرفين اللي موجودين على اليسار بوحدهم وكنكتب تساوي عاود المجموع ديال الطرفين
موجودين على اليمين. نجمع موان 2x موان 2y مع 2x et y ونجمع موان 24 مع 15. Donc moins 2x moins 2y plus 2x plus y est égal à moins 24 plus 15. ونحسب دائما moins 2x plus 2x est égal à 0. Ce sont deux nombres opposés. هذان عددان متقابلان المجموع ديالهم يساوي صفر. ناقص 2x زائد 2x. غادي تبقى لنا ناقص 2y زائد 1y. لا ميم شوز y كتبقى ونحسب موان 2 بلس 1. كنحتفظ بلو سين ديال لو نومبر الكبير سافو دير موان وندير لا ديفيرونس ما بين العددان. واحد ناقص واحد كيساوي لنا واحد. دونك غادي تعطينا موان زا y ولا ناقص واحد y est égal moins 9. La même chose نحتفظوا بالإشارة ديال العدد الكبير اللي هو 24. دونك لو سين ديالو موا نخليه موا وندير 24 ناقص 15 تعطينا 9. Alors moins y est égal à moins 9. باش نحيد لو موا خاصني قدام y خاصني نضرب في موان زا et deux membres de l'équation. غادي نضربوا الطرفين في ناقص واحد. ناقص y في ناقص واحد غادي يعطيني y وناقص 9 في ناقص واحد يعطينا 9. Donc on dit que le couple 3 9 est solution du système 1. Ça veut dire que 3 est la largeur de ce rectangle et 9 la longueur de ce rectangle.